سلام تعطلتنا سمرة لو منهم تلو تحدش دينا تحسهم قرين يقول نتشان حدش تون سبسكرايب قاري ترصع فيديو لايك بدنا جمرة كوميدي بمجمرة خمتي ناصر زقلته كشغل تخرج نقول زنورنا أو تون وقعتنا من بار قليسي نطالع لي تقرأي كفتون زلوا عبيدي شكرات مسكينات تتحاذى نايت كينات صعبين زخونة زنورنا بصحات وقعت استفاد علينا موقعت الدرجة زنورهم جدا حكمنا زليهم بقى صالنتنا إلى محط أكارهم عصر كوينهم عصرون كولهم بعامهم نتا عدمون كانت تطورنا زيكونس أو لمعاتهم كونتريبيوت تقولوا أستواصل تقولوا كنا نفتر في كبرنا رسرحتي بزعيو تحدش كم زعيو خالد دماتو حبيبي شجر زلو ناي سدرا سواتنا طبينات بلحات ذكنا أحواتنا بيتسواتنا أقوادي للناي تفترة ويكونن تمقدار زي سب الصرح بطبيناتي سلذي نوس وكف بيتسو زبود نسواتنا خفيلنا ترك كفتنا وتفتقري بغطتا يكون بتزاري نوس وكف سدرا قودي بغطتا دما بيتسو دك سواتنا ودك سواتنا أحوات سواتنا بتم تسوي طورو زنورو سدرا عبي مقداتي عبي مقدات أبصحينا حليفي تنا حزم سواتي كابتاف قبل على الكشاف تحت كله تنكفي قطرو كتمو مغورو نقاديو حرستاي كل تنكفينا كل زناقة عينة خطاتي فاترنا نا تعادى بل أو وقعت الحكام زنورنا شكر بتاعنا خبيت أيوة حادة عينة موقعت الله أو وشتي تقرأي سحكم زنورنا زخوركم أرمي إسرائيل قلتن أولاتنا مرارحة زي حجي نكايدو زلنا مدرخ ويتكايدو زلهم مدرخ ترخيبه حسابي كهب مخالي بتعمي يقني لي كبل يدلي سراويتنا بتقلالا أبز حلفة عامتات دحري وعل بورتريا استفلاليو لأخوات حيزو استفلالي سرحتي النافذ أما زصنحه ناي حزب تግራይ ناي مخته ناي هلونا حيل إيو سراويتنا لكلهم ناي حزب تግራይ هلاوي زفاتاتونو صلاات مكيتو دويلنا خنزرارب دويلنا كم حزبي تسفانا الرئي دويلنا قصال عدلنا خنوسن زفعل سراويتيو سراويتنا حزب تግራይ مسمعس أقمو حجون نسترفوا عمامات نخفتسم بقبل خاز تمال نهلون خناتات نخفتر زخل خناتات نخفتر أكرمي تسليه نايم الدردار عقمنا خعبي نايك أسأل عدلات حزب تግራይ بتي حزب تግራይ زدوليو نخوون عقم خوينو كم حزبي نخنهلو مسارت زخانة والته حزبناي إذا سراوي تزي أبز حلفو عمتات زتفعلاليو شجرات كإلو زتفعلاليو أجمعات كإلو جندمو
علامون استقال سلو لأخون تحساب غيرو نخلهم صقمات تشكيمو ديمقراطيا بزخونه من قدي اتم حتتات تግራይ تخلو حزب تግራይ زخلو كملسلون كمعراريلون ان حتته صنح سراويتي اب سراويتنا زلو صقمات አካልትና የህዝብ ትግራይ ጸገሚ አብ ህዝብና ዘለው መከራታት አፍት ሰራዊትና አለው አብ ህዝብና ዘለው ሽግራት አፍት ሰራዊትና አለው በፉሊ ከአ ሰራዊት እዚ ካብ ገዝኡ ወፂው ካብ ቤተሰቡ ተፈሊው አብ ዝተፈላልዩ ግንባራት አብ ዝተፈላልዩ ከባብታት አብ በረኻ አብ ደገ አገወታት ልኡኽ ሒዙ ሰርሕ ሰርሕ ዘሎ ሰራዊት እዩ ካብ ማንም ትግራዋይ ዝፈልዮ እዚ ሰራዊት እዚ ካብ ቤተሰቡ ተነፂሉ ካብ ስድሩ ተነፂሉ ካብ መረበቱ ተነፂሉ ንልኡኽ ምእንቲ ኣብ ዝተፈላለዩ ወፍርታት ዝርከብ ሓይሊ እዚ ሓይሊ እዚ ምእንተ ትግራይ እዚ ሓይሊ እዚ ምእንተ ህልውናና ዝተሰማረወ ዝተዋፈረ ሓይሊ በዚ ምኽንያት ኣብ ዝሓለፉ ኣዋርሕ مالو أبز حلف عمتات حزب قبل علم حزب تجراي استأوج جنسايد أو خنات حزب تجراي زنورو إقتصادي حزب تجراي زنورو محورة ومسارات حزب تجراي كم حزبي نابس استماسك أقل هيوت كأتو نو سكف تجراي كأنا بكبيت استماسك أقل نورون مكران كأتو غيروي እዚህ ንምፍታሕ ሰራዊትና ዝከአሎ ገይሩ ቢያንስ ጸላትና ናብ ውዕል ፕሪቶሪያ ክበጽሑ ሙሉእ ንምጥፋእ ዝገብርዎ ዝነበሩ ወፍሪ ከም ዘይክእሉ ክፈልጡ ዝገበረ ሓይሊ ስለ ዝኾነ በዚ ምኽንያት ኣብ ትግራይ ብዝተፈጠረ ሽግር ንኹላትና ተጋሩ ዝምልከት ሽግር እዩ ብፍሉይ ከዓ እቶም ሰራዊትና ዘልዕሎም ዘለዉ ሕቶታት ከዓ ንሰራዊትና ዝምልከት ሽግራት እውን እያ ካፍቶም ሽግራት ሰራዊትና ዘልዕሎም ሕቶ ሓደ ናይ ተጠቃምነት ዘረጋግጽ ግልጽ ዝኾነ ሰራርሓን መምርሕን ይሃሉ እዩ እዚ ትክክለኛ እዩ ሰራዊትና ከመይ ተጠቃምነቱ ሕልፊ ክጥቀም ኣይኮነ ሰራዊትና ትግራይ ዘይትክእሎ ክጥቀም ማለት ኣይኮነ ናይ ትግራይ መከራን ሽግርን ዝፈልጥ እዩ ግን ፍትሓዊ ዝኾነ እታ ዘላ ናይ ትግራይ ዓቕሚ ከመይ ተጠቃምነቱ ክተረጋግጸሉ ትኽእል ዝብል ግልጽ ዝኾነ ኣሰራርሓን መምርሕን ክህሉ ዝደፋፍእ ሕቶታት እዮም እዚ ጉቡእ ንምንታይ እዚ ሰራዊት እዚ ድሕሪ ውዕል ፕሪቶሪያ ክንደይ ይጸንሕ እንታይ ኢሉ ኺሉ ሒዙ ይጸንሕ ብኸመይ ይውደብ بخمي معرارة انتاي كمالو ليقبا زولو نصر زخونو استسرحو نغرات اي نور بعلو تخنتات نانو حب زخدا قصري وعل بورتريا كاب زغبو ناته ناو حب زخدا قصري نخلهم ناهي تግራይ ጉዕዞ ጥራሕ ዘይኮነስ ንሰራዊትና ከዓ ብፍላይ ኣብ ግልጽ ዘይኮነ ናይ ልኡኹን ናይ ተጠቃምነትን ናይ ስራሕ አፈጻጽማን ክህሉ ገይሩ ወይ እዚ ክዕረ ዘለዎ ሕቶ ስለ ዝኾነ በብግዚኡ ሰራዊት ዘልዕሎ ዝነበረ ሕቶ በብግዚኡ ዘሎ ማራርሓውን ብዝተኻለ መጠን ክፍታሕ ብዙሕ ጻዕሪ ክግበረሉ ጸንሐ ናይ ተጠቃምነት ሕቶ እዩ ኣብዚ ናይ ተጠቃምነት ሕቶ ኩሉ ተገረላይ ዘቕረቦ ኩሉ ሰራዊት ዘቕረቦ ተጠቃምነት ብዙሕ እዩ ግን እታ ፍልይቲ ህዝብ ትግራይ ክኽእላይ ክእል ኢሉ ሓተታ ናይ መሬት ተጠቃምነት ናይ መሬት ተጠቃምነት ትግራይ ጸቢብ መሬት ከም ዘለና ይፍለጥ እዩ ግን ከም ዘይጋ ከዓ ኣብታ ጸባብ መሬት ንዓና ብትምጥን ክንረክብ ከዓ ይግበአና እዚ ናይ ሰራዊትና ሕቶ እዩ ዲሞክራሲያዊ ሕቶ እዩ بجزيء سرح زجباء زنورة زي تسرحي إذا حجي أبي بس يحون تاي تغيرو
زبل حتى تي ناي سراويت حتى هذه ناي مريت تتقامنت قدمي ناي اب سراويتنا باستفالالي ناي سراويتنا اكلات استفطرو ناي سلفن قالت حتتاتن اقدمو بكونسل توديو بزملكتم اكلات تصاريو ناب مكر ناب كابيني زقربه سراحيو اقاطام كوين خات ناي سراويت كنا تفطيرو تكابيني خا ريو اصديو ولو ازي كاب روع حامس جميرو كلاتنا نما يطلو ناو سراويتنا زقربي كلاتنا نما يطلو ناو سراويتنا زقرب مالت مريت تتقامنت بوليسي ناي مريت بوليس لنا تግራይ ተጋሩ كلاتنا تጋሩ ابዛ مريت كمينا تتقامنتنا نرغاغ ዝብል ካፍት ፖሊሲ ዘይወፀይ አውሽት ፖሊሲ ኮይኑ ዝፍጸም ይዝኸውን ስለዚህ እዚ ሁላትና ስለንሪኦ አፈጻጽሙን ተጠቃምነትና ዘረጋግጽ ናይ መሬት አዋሃባን ይህሉ ማለት ድሕሪኡ ናበይ ዝኸይድ ናብ ዘዋታት ዝኸይድ ናብ ወረዳታት ዝኸይድ እዚኦም ወረዳታት ዘዋታት ከመይ ይፍጽምዎ ዘለዎም መሬት እንታይ እዩ ተጠቃምነት ከመይም ዘረጋግጹ ግዜ ከመይም ከቀልጥፍ ዘለዎም እዚ ናይ መንግስቲ ዕማም ይኸውን ማለት እዩ መሬት ዝርከብ ከሒስካ እዩ ኩላትና ንፈልጥ ኢና ትኢልካና ቆረስካ ዝወሃብ መሬት የለን ከሒስካ እዩ እዚ ናይቲ በብደረጃ ዘሎ ምሕዳር ዕማም ይኸውን ሓደ ሕቶ እዚ ናይ ሰራዊትና ሕቶ ካልእ ይነበረ ናይ መሬት ማለት መሬት ብሊዝ ከም ዝሽየጥ ንፈልጥ ኢና ብሊዝ ከዓ ብዝተፈላለየ መንገዲ ከፊልካ እዩ ንመንበር ከዓ ብፍላይ ነቲ ሰራዊትና ዘልዕሎ ሕቶ ዝምልስ ከዓ ንሰራዊትና بقطع خواب زقبኦ ገይሩ ተማዓራሪው ዝተወደአ ነገር እዩ ያው ሁንማ የጠልይና ተወዲ ማለት ተወዲ እሞ በበኸባቢኩም ከይድኩም ጠይቁ ዝበሃል አይኮነ ናብ ሰራዊት ቀሪው ተማይጡት ከመይቲ አሰራርሑ አው ክስተኻኸል ዝግበኦ ተልዩን ኩላትና ክነስተኻኸሎ ዝግባእ ነገር ክነስተኻኸሊና ከንውሕልኩም ስለዘይደሊ ክሕፅሮ እየ ናብ ካልእ ክሓልፍ ማለት ኣብዚ ክንማየጥ ኣይኮንኩን ዘቕርቦ ዘለኹ ኣብቲ ምይጥ ናብ ኩሉ ቀሪኡ ስለትማየጡ ቲ ኢንፎርሜሽን ክወኩም ጥራይ ሕደልየ ብኻልኣይ ደረጃ ናይ ደሞዝ ኣከፋፍላ ስርዓት ሰራዊትና ናይ ጅባ ይወሃብ እዩ ገሊኡ ከዓ ጉራምራ እዩ ያው ደሞዝ ዝኽፈለሎ ስሩዕ ደሞዝ ናይ ጥሮታ ናይ ምናምን ኩሉ ነገር ዘኽበረ ገሊኡ ከዓ ናይ ጅባና እናተባሃለ እዩ ዝወሃብ እዚ ናብ ስርዓት ይእቶ እዩ ኩላትና ናብ ስርዓት ንእቶ በዚ ሕዶ ንኣሰ ካሊእ ዘረባ እዩ ትግራይ ዘለዎ ዓቕሚ እዚ እዩ ትብል ግን ስርዓት ይሃለዎ ናይ መንግስቲ ኣብ መንግስቲ ውሽጢ ኮይና ልእኽቶ ሃዩና ንሰርሕ ስለ ዘለና በቲ ናይ መንግስቲ ናይ ደሞዝ ኣከፋፍላ ስርዓት ይወሃብ እዚ እውን ተራእዩ ኣقدሙ ተራእዩ ተወዲኡ በብደረጃኡ ንሕና መደበኛ ሰራዊት ኮይና ማዕረግ ይብልናን ኣብ ዝኾነ ሃገር በማዕረግ ይዝክፈል ንሕና ግን በሓላፍነት እዩ በብደረጃኡ ኣብ ዝኾነ ዓዲ ማዕረግ ኣሎ በማዕረግ ክትክፈል ኣብዚ ክኸውን ዝኽእል ብደረጃ እዩ በሓላፍነት መርሓ መስርዕ መርሓ ጋንታ ከምኡ እናበለ እቲ ናይ ክፍፍል ስርዓት ይህልዎ ማለት እዩ እዚ ናይ ደሞዝ ጉዳይ ኣብ ስታፍ ከዓ ከምቲ ዝበልኩኹም ብማዕረግ ስለ ዝኾነ ዝኽፈል ኣብ ስታፍ ከዓ ብማዕረግ ከይኽፈል ብማዕረግ የለን ስለዚ ኣቻ ምስቲ መሓዛ እግረኛ ዘሎ ኣብ ስታፍ ዘሎ ሓይሊ بدرجة مرحبا تقولون دي زخفل بدرجة مرحب برجيد دي زخفل كم درجة نايتي ستاف سر الرعخ قبريو بعلوتي باب الدرجة اللي مرار حن سراويت نسرحيو سلازي حادث مكان اي كفل سراويت بدرجة
رجمنت أزازدي بدرجة مكتل ديو أو تسريحيو درجة يفلت مالتيو سلازي دومز ملكت بزحات يوم مسؤول تتحجم زلعلو بدمورجن تناي دم سرعتي هلو كفافلو تي زلون أكل يكونن زبلي بزي مخنيات أم حبر سبنا أو بيت سبنا أو كل نجار شجري في الأرض لزبل حتى أيو إذا قدموا ترى أيو بخونسل بمنامن تمريحو كاستحقل الله توهايلو استحقلون دجنا خم حدش نات استحقله زمت أجنا قدموا كسرح زنورون زنج استجمر سلزخني شمبارك سوتات عطات التنا نلوم مدينة زمسلرس كأصلا جانب بلنخمس الناس عن حتى ورا